اوف۔ چوشیں گرم۔ بالی مرگ چہ بالا کپنت و مرا۔ پاری و چوشیں گرم نیست ابا۔ امبری گنترے۔ پھو۔ گاری پہ جوٹے سرا کپا۔ باری کجا گاری نو گمے۔ چوشیں شومیں جوٹ۔ پاد کنانی قبلہ سرا رودرتکا کشی۔ باریں ہمے بے ہدائیں کادکا برت و پاٹکا کو۔ رپکے رازتاں مئے ملکا، بدوا بازتاں مئے ملکا۔ دروت باجوئیں بے اوستاں، بیلو امبلو دل دوستاں۔ نیمراہ سرا یل داتے، کست و کینگے جل داتے۔ ستک و باورش بورینتاں، کوہیں ہاترش بورینتاں، راجے رہبرش ریپینتاں، شاہیں شاعرش ریپینتاں، دروگیں مردمش نازینتاں، نوکیں پندلش سازینتاں، پندل سازتاں مئے ملکا، بدوا بازتاں مئے ملکا۔ السلام علیکم ناکو باہوٹ۔ وعلیکم سلام۔ اے، ٹاپوری تو ئے؟ اے گرما باری تو کجا گو؟ او ناکو باہوٹ، اے مناں کہ گرم جلا در پہ دراں، چون کناں، مرگا زرتا۔ اچھا، تو کجا بوتگئے بہتاوا؟ بزو یا آپاں بوا۔ ناکو، من کڈا نہ بوتگاں، مات ءِ ہاترا درمان زرتا۔ ناکو، ترا ہیر انت، اے گرم ءِ جلا ادا نشتگئے؟ من چو من وتی اشتر گار کتا۔ صباہیگینا سر سر جناں، بلے ہمے شومیں جوٹا نہ گنداں۔ باری تو ایشی ءِ ہینگو پد و رندی دیستا نئیتا؟ انا ناکو، ما ہیال نکو۔ ناکو، اے رندی شما بولو ءَ روئے، من کاہاں گوں پپکے و چجکے کاراں بہا کناں۔ دگہ راہ و در نیست۔ لاپ و لوٹیت، مات بزگ درمان لوٹیت۔ ہاں، دوشی ما بشابا و لہدادا گوشتگ کہ انشپی تیار بئے، ما شما رئینے مند بولوا، بلے منی ہمے شومیں جوٹ گاریں گوسا جتا۔ راستی تئی مات چون انت؟ گہتر نہ انت؟ مات نادراہ انت، چکے گمان گار کتا۔ ہاؤ۔ یکوئی گریت و تلوسیت۔ ہاؤ۔ کہ باریں منی حیات چون انت؟ گڑا حیات ءِ ہچ وڑیں سوج نے؟ بلے ناکو، حیات مزن گردن ءَ وتی ارجان جتا۔ حیات ءِ گناہ و میار؟ بلے ناکو، حیات ءِ مستریں گناہ و میار ہمیش انت کہ حیات ءَ گوشتا، منی علاقہ ءِ توکا چرس، تریاک، شراب و ایدگہ سلکاری بہا مہ بی۔ وانگجاہاں وانینگ بہ بی و نادراہ جاہاں ڈاکٹر و درمان بہ بی۔ حیات ءَ دگہ چی کتا؟ حیات ءِ مستریں گناہ ہمے بوتگاں۔ او اڑے دگنیا، ما ہوں دلا وشی کہ ما یک ملکیا نشتگیں۔ او ناکو، راست گوشے، اے ملکے نہ انت، رستری جاہے رستری۔ تا حق ءِ گپا کنئے، لٹا سر ءِ توکا ورے۔ ہاؤ۔ راستین کنئے، پاہو ءِ سادا وتی گٹا لوپ کن۔ او من چو۔ گڑا وشیں ناکو، من رواں کہ مات ودارا انت، تو نیائے گوں؟ انا من چو، تو برو، من پدا رندترا سرا بکاہاں، برو اللہ ءِ باہوٹ۔ باہوٹ تو وتی ہما کمبری مادگ چون کو؟ چارکی ما مادگ منی چونے شریں مادگے، مادگ ما وتی بہا کو۔ اچھا۔ مادگ شری ہسک کہ روگن و شیرا و بیراہیا۔ آیا منا ہنچو داشتگا، ما چو تکڑا تکڑا اتاں۔ شاباش۔ بلے شوما یا ہیبی مانا۔ آیا ہیب اشا کہ منی چکانی ماتی دوشگا نے۔ لگت جا کہروارا، من بند و تائی دا دم بو۔ ہاؤ۔ نبو۔ گڑا یار چی ترا ترا ہدا داتیں ات۔ گوک زیرگا ما کمبرا را چست کتو ہمائی دا۔ شاباش۔ ہمیں ڈولا ما وتی مادا چونی بیرائیں مادی بلے ہیبی کہروارا مانا۔ ہاؤ، ہیب وارا کس نداری۔ ہاؤ، من ندا، چرکی۔ شر کتا، شر کتا۔ ہی ڈولی مالا پلک برا۔ براتے ہو۔ چکے چمی کشی۔ راستے ہو۔ ہاؤ۔ بالکل۔ بانک برو گلاس کے آپ بیار گو ناکوا بدے چارکی ابلی وا نوکی ہوشکے۔ برو تو قربان برو۔ السلام علیکم۔ وعلیکم سلام۔ چراگ جان چون ئے؟ شکر ناکو چارکی، طبیعت وش ایں۔ شری جوڑ ئے؟ بیا، اچھا، ادا بنند، بیا۔ چون ئے؟ جوڑ ئے، شری جوڑ ئے، طبیعت شری جوڑ ئے؟ شکر الحمدللہ، شری جوڑ ئے تو؟ شکر الحمدللہ۔ چون ئے ابا، تو جوڑ ئے، ڈاڈ ئے، وش ئے؟ شکر الحمدللہ، شکر، شکر ایں پہ تو۔ بانو جنت، تو چون ئے؟ شکر لالا۔ چنتا وانگا ئے؟ دو جماعتا۔ ماشاءاللہ، ماشاءاللہ۔ اما جنتو، برو دو قربان رودا، اما کن بیا چراگ جانے واسطہ لالا ایگا۔ سفرا بوتا دمی برتا۔ برو قربانا، برو آپا بیار دو۔ چراگ جان، شمے سفر گڑا وش و حیر بوتا دو؟ الحمدللہ ابا، وش بوتا ماشاءاللہ مئے سفر۔ اللہ وش بکنات، اللہ وش بکنات۔ شر شر رات کو گرستگ سلامتی، ہاں؟ جی ہو، ابا، اللہ، شر شر رات کو۔ اللہ، شکریں، شکریں اللہ کہ شر شو سلامتی آت کو رستے۔ پتے دل تی چون سرد بوتا را دیتی۔ ہاں، ابا۔ اللہ، کہ تو بادشاہی ہے، رب العالمین۔ آپا بور دو، آپا بور۔ بریں مات، بریں دو۔ یا جا آپا بور دو۔ ناکو باہوٹ، ترا مبارک بہ بی، تئی چراگ ڈاکٹرے بو۔ شکر الحمدللہ، اللہ کہ تئی لاکھ شکریں کہ منی پیریں چمانی واباں مانا راست۔ ہاں چارکی، تو چی گوشت منا کہ باہوٹ تو مپتا وتی پس و گوکاں بہا کنگا ئے پہ چکانی وانینگا؟ مئے چک نوانا، بچار مرچی چراگ جانا ڈاکٹری ڈاکٹر۔ او باہوٹ تو راست گوشے، ما رد گوشتا۔ منی پت، اے تہتی روتاں شما ریسگا ئے؟ منا گوشتے، من چہ تربتا بہا زرتگ ات۔ من چو تربت ء چیلکاں چہ ما وش اتر ریسیں۔ نوں ما و چونا پیر مرداں، دگہ زہمی جت نہ کناں چیلکی و ریساں۔ و شما و ڈاکٹر ء، شمارا گوں تہتانی چیلکاں چہ کار؟ شما مردمانی روتاں بر و برین کن ات، ما تہتانی چیلکاں سندن و مان دییں۔ حیات جان، باری منی ڈاکٹر چراگ جان کجا ہندا ڈاکٹر بیت؟ ناکو باہوٹ، مئے جہد ہمیش انت کہ مئے وتی میتگ ء ڈاکٹر بہ بی، انشاءاللہ ہمے دے مئے میتگ ء ڈاکٹر بی۔ باہوٹ تو راست گوشے۔ داں کہ ڈاکٹر حیات ء وڑیں زانتکار و پہتائیں ورنا مئے چاگرد ء استاں، مئے چکانی وانگ و عاقبت ہچبر زوال نہ باں۔ ناکو شمئے نیکیں دعا و دلبڈی و سکین گون بہ بنت۔ مئے دمگ ء میتگ میتگ ء وانگ جاہ و وانگ بیت۔ نادراہ جاہاں ڈاکٹر و درمان بیت۔ ناکو آ روچ دور نہ انت کہ کلیں بلوچ شاد و شادمان باں، واری و عذابی ء کاریں زندانا درکاہنت و وشدلیں زندے گوازیننت۔ ایمنیں روچانی بام ءِ مستاگ دیر نہ۔ ہو حیات جان، نوں مئے ہلکا کس پہ سری دردیا سجویں شپ نہ نندیت و نہ نالی۔ نوں یا کنٹگے ءِ لگگا چو بزگیں کادک ءِ وڑا پاد مئے ریش نہ با، سرا پہ برگا نہ کشاں۔ نوں دل ءَ مارا چو بزگیں رحیمک ءِ وڑا مرگ ءِ ہرجان نہ کن۔ نوں پہ کسانیں نادراہیا بزگیں نیزگاریں بلوچ گران نہ بیت، تربت و کراچی ءَ نہ رواں۔ نوں تئی و چراگ جان ءِ وڑیں ڈاکٹر۔ ناکو، او ناکو، ناکو باہوٹ۔ ڈاکٹر، ڈاکٹر چراگ، چراگ جان۔ ناکو، من چراگ نیاں، من میرو آں، میرو۔ بچہ میرو تو ئے؟ ترا کلندر مجنات کہ تو بزگ ئے، تو من وابا گڑینت۔ چونیں وشیں وابے ما گندگا اتاں، دریگتے کہ وابے آ۔ ناکو، کلندر ءَ مارا دیریں جتا، بلے اے ڈوبا آپ مان نی، منا تنا جتا۔ بلے ترا پیسر اتکا، بلے شوم روچ تو اے گرمیں جلا منا و مرگا زورتا کہ منی اوشتر گارے، بلے ترا کجام سوکے کہ تو سر سر جنے؟ بلکنگا ترا چرس و تریاک نہ رستا۔ اناں ناکو، آ گپ نئیں، نشہ و دیریں ما یلہ داتا مات شیر بگی۔ مرچی و پکنکیں، بلے من بچک گار کتگاں، نزاناں کجا گڑا اینگو تو نیتگاں۔ گندگا ما وا نہ دیستگاں، بگوشاں کہ ما دیستگاں، بلے شیبہ ءِ جہلگا مونو مونوے استا، گڑا ہمے تئی پکنکی بچک بنت۔ بلے ترا گپے بگوشاں۔ اڑے شوم روچا شما اے نشہا یلہ دیئے۔ چوکہ میرو ءَ گوں لڑا گنداں بالگتر گورانی چراگ جاہیں۔ چی گوشاں گوں تو اے وطن ماتیں، تراشتگے نوکیں گوانزگے شاگیں، سرشپا داں کہ گڈ سری آسا وپتگیں بچہ بیا دوبر نادیں۔ چی گوشاں گوں تو اے وطن ماتیں، تراشتگے نوکیں گوانزگے شاگیں، سرشپا داں کہ گڈ سری پاسا وپتگیں بچہ بیا دوبر نا۔ شمارا شاباشیں سنگتاں۔ من کریانی، پیسندار، مکیس گولتگاں، واجہ بزاں شیبہ ءَ پکنکاں۔ پردگے منا تنے بکشی، شگرے من ناکو باہوٹ دی، منا ترمپے آپے دات و شمئے سوجے دات۔ کجا ہم منی پت؟ ہمینگو پیداکا؟ اڑے مامر، بازار نزیکا دی، لوگا روگا۔ برداشت، میرو برداشت۔ تئی بار ایرے۔ مرچی ماسٹرانی جیب گرم ایں۔ شراب، چرس، بیئر، ہرچی ملی۔ الک نرنجن، دا مست قلندر، اس کے ٹوپی، اس کے سر، دا مست قلندر۔ واہ ڈے استاد واہ۔ مان کن گلاسا کہ میرو سک تنی ایں۔ میرو، کالو، لاہوتی، ہساؤ، منی یک گپے گوش دارے۔ ما و شما چو کیٹو ءَ مشہور ایں، بلے نصیب و چراگ مئے نوکیں ہمراہ۔ بچار، کریا گوں الوت نہ کنے، کوریا گوشاں بکپی۔ نصیب ءَ پت رنجی، چراگ ءَ پت کشی۔ تو پکر مکن استاد، کسی ءَ کانو کان کبر نبی۔ اپنا سینہ، اپنا خنجر، دا مست قلندر، بیکار سب انتر منتر، دا مست قلندر۔ اس کے ٹوپی، اس کے سر، دا مست قلندر۔ واہ استاد واہ، زندہ باد۔ وانگ ءَ شما ما وانت۔ چراجان چرسے بکشے۔ بیارے استاد وانگ ءَ چے رسیت۔ مرچیگی وانندہ کہ باندات امیتے۔ مرچیگی وانندہ کہ باندات امیتے، جندا وتی تاوان داں جاہل گوں شرابا۔ جندا وتی تاوان داں جاہل گوں شرابا۔ داں چنچو وتا ریپ دیاں دل گوں شرابا۔ داں چنچو وتا ریپ دیاں دل گوں شرابا۔ چیئے منی وش وابی ءِ حاصل گوں شرابا۔ ماسٹر نزر، تئی مکتبیانی تعداد چنت انت؟ ماسٹر نادل، آ کو پر۔ ماسٹر طاہر، تئی چیپک چنتاں؟ پیر محمد رمگا چہ گیشتراں۔ ماسٹر نادر، تو باریں چنتانے؟ ماسٹر طاہر، من نوں سہی آں۔ منا و سے ماہ بی اسکول ءِ جند نیتا، من و سال ءِ چھٹی آں۔ یک روچے ما یک گونڈوے جت و ہکل دا، دومی روچا ہمے گونڈو ءِ میریں پت آت، چمے دراوٹیتاں۔ من ہمچکا جندا بکشی۔ من گوشت، واجہ منا پہل کن۔ دگہ پری تئی چک وانی شر، نوانی شر، تئی چک ءِ کارا منا کار نی۔ پدا ہمائیں ما اسکولا وت روگا نیاں، پشت مارک کتا وانگجاہ گوں وانوکاں۔ ہلک نارنجان، چرسے نئیں، کائی دلی دردی دوائے۔ صد ملا مریت روائیں۔ سنگتاں، بلے یک چرسی مری، دراہیں دنیا تباہیں۔ دنیا تباہیں۔ سدو پدا پٹی اگر منو کشکیں۔ بد آئی بدے نوں ترا آپ دیاں۔ تو کہ پٹی ہاپی دیگا 10 کلدار لوٹے منی حیالاں۔ منی جنازہ کوپگ دیگا تئی زر حساب نباں۔ بعد بر پٹی آپ بیار میر۔ دانکہ 10 کلدار نہ دیئے، من تو ٹک نہ کناں ترا جوابیں۔ بے تعلیم مرتا ٹیلا۔ بابی اللہ، سردو ترا کہیں گری بجنا۔ اری تو منی پادا سردو تپرے جمع ہنگا لنگا۔ یو دگہ ٹپی تو من پک سردو شمروچ ترا بہشتا جاگا مباد۔ ترا دلمراد چون کت تو مرگی پریات کنگا ئے؟ چی بی شمراد؟ ہاں۔ من شمروچی چوکی اسما پیٹی آپ لوٹے۔ ہاں۔ جتے داسی منی گردنا شرے کہ منی چما نہ لگے۔ گردنا لگے، شرے چما نہ لگے، ہاں؟ او شرے منی چما نہ لگے، کہ من کورے کتگا نشتگے، شمیں چوکی من شوار بزگ کتا۔ داس کمو بچتا یار۔ اے چرم جتا برو ڈاکٹر وت گلائے کرا بگو ٹاکائی کا ترا بیکار کا۔ راست گوشے شمراد تو۔ بلے وت بیا سوار بو۔ چہ پشانک بیا ادا۔ بچا پشانک، اے ہپتگی بی کہ ہچ نے، یا مریضی ہم نیت۔ صبح بیا و شپا برو۔ تو ڈنا بچار باریں، اے دانگی نگندے کہ پیداکی انگو۔ اے ایکسپائر ڈیٹ دوائیانی واسطہ ادا کئے کئیت ایں تو روزگار ءَ با؟ تو زانے کہ ایکسپائر ڈیٹ آں، بلے مریض و نہ زانا کہ ایکسپائر آں۔ موٹر سائیکل ءِ آواز ایں، بگندے مریضی بی۔ اور بچارو جہندم بو۔ شریں ڈاکٹر وت گلا بر مرواں چارانے۔ ڈاکٹر وت گلا ٹپی پیداک ایں۔ پشانک زورے بیا۔ بیا بنند بیا۔ السلام علیکم۔ وعلیکم السلام۔ ڈاکٹر صاحب، منی سرا بچا چکا داسے جتا۔ اے ٹانکا کنگ لوٹی۔ کساس ہپت ٹانکا لگی۔ ارے ڈاکٹر صاحب، ٹانکا چچو زر باں؟ 3000 کلدار لگی۔ منا چی ڈاکٹر صاحب سر ٹانکا کنگی نا کہ بلوچی دوچ دوچارینگی۔ پدا کلدار واسطہ چکا منی سر پروشتا، من 3000 کلدار کجا چی بیاراں؟ ٹانکا کنے، من ترا 3000 کلدار لوٹاں، نہ کنے مستر وتے۔ 3000 کلدار و باز ڈاکٹر صاحب، من رو موچی کرا بلکہ من کمتر زر گری۔ آو کہ چمپلی تائی، ترا موچی کمتر زر گری۔ برو، پادا، پادا برو۔ بچا پشانک بیا۔ اے دوائیاں پیچ کہ ادے مردم ترا موچانی کہ علاج کناں۔ ٹاپول، تئی پریشانی انگا ہلاس نہ انت؟ انا ہوت جان، اے وڑا پریشانی کجا ہلاس باں؟ تو زاناں سرپد نہ ئے؟ کہ زانت و زانگش پچ گپتاں، اچ ما وانگش پچ گپتاں، کلیں برادرش رنجینتاں، مائیں دکترش رنجینتاں، کوہ و کوسرش مان داشتاں، راہ و رسرش مان داشتاں، باگ و جنتش مئے برتاں، مال و ملکتش مئے برتاں، تیل و گازتاں مئے ملکا، بدوا بازتاں مئے ملکا۔ شر، ٹپی تئی درد بازاں، ما شتاں۔ تو اگاں جہان ءَ سرینگ لوٹ ئے، گڑا پیسرا چہ جاہ ءَ بسر۔ انسان پہ ادب، ادب چہ زانگ، زانگ چہ وانگ۔ بے تعلیمیں مردم ءِ مانا ءُ کوریں مردم ءِ مانا یکیں۔ یک کورے واب گندی کہ منی چم پچ اَنت، من دنیا ءِ جلوہاں گنداں، آئی دل وش بی، بلے آ چہ واب ءَ بہ آگاہ نہ بی، مجتی واب کپی۔ چرے دنیا ءَ سدیت، جتا بیت۔ یک ظالم ءُ زوراکیں بادشاہے یک بے گناہیں بندیگے ءَ را گوشی، منی طاقت چہ آزمان ءَ بلندتر اِنت۔ تو زان ئے کہ آزمان چنچو بلند اِنت؟ بے گناہیں بندیگ پسہ داں، من نزاناں کہ آزمان چنچو بلند اِنت، بلے آزمان ستر بلند بہ بی، چہ منی امیت ءُ ارادہاں چہ بلندتر نہ اِنت۔ ہور گواریت، آر رمبیت۔ آر یک درچکے چہ ہنڈالاں گوجیت ءُ دریا ءَ دنت۔ آ درچک ءِ سرا یک مرگے چنکیگ باں۔ مرگ دل ءِ سوکا دریا ءِ آپ ءَ چمبا کنت ءُ ڈن ءَ ریچیت۔ کسے چہ ارادہ ءُ جذبہاں وتا ہمگرنچ بکن، گڑا واجہاں ما ءُ شما چہ وتا اے عذاب ءَ بہ رکینیں ءُ ایمنیں وابے ءِ مانزمان ببیں۔ گڑا پتی ءِ واب مانا باں۔ زندگی زندگی ءِ پیما بی، باندات رشنا بی، چراگاں روک مان بی، تہاری سہبے ودی کن۔